حدیث مبارک کې راځي وی چې ملا په مانځه کې سیده نشي کنه دی مونږ ته الله د سره اډو ګوري نه نو کوي ځان لنه په جمعات کې لګیا وسن الله ورته نه ګوري لکه مونږ چې سمع الله لمن حمده وایو ملا ملا نیغ کړی نه یو پر رکوع کته ورشو نو ملا نیغ نشي رکوع له چې کته شو ملا لاس نیغ شوی نه یو بیا سمع الله لمن حمده وی پکم منس کے چملا سوک ننی گئی اللہ دی منس تا اڈوگوری نا دا رحمت پا نظر ور تا اڈوگوری نا نو تا دا منس چا لکے نا تا اللہ لکے او اللہ دی منس تا نگوری نا دا منس دے نا چی جماعت تا سڑے راشی او زان دوم رستڑے کی نو خکولی سجدی لگا وی خکولی سجدی لگا وی اگدی اگدی سجدی لگا وی کل قیام رکو سجدہ دا دیر پا اطمینان کوئے دیر پا اطمینان دیر پا اطمینان کوئے منگتا دا پتم نشتا دینا چی تکبیر تحریمہ کو اللہ اکبر وایو نو لاسو نا چی اوچتو نو رنبے با لاسو چتو کو رنبے با اللہ اکبر وایو دا پتراتم نشتا نا مانزت او دریگو کنا اللہ اکبر نڑنبے با لاسو چتو کڑنبے با اللہ اکبر وایو سی چل بکو بازی علماء وائی لاس او اللہ اکبر یوزے اوچت کئے اللہ نو لاس او اللہ اکبر یوزے اوایا او صاحب دا ہدایے وائی نا نڑنبے دیسی لاسو نو اوچت کا او بیاروس تو اللہ اکبر اوایا دیر اخکولی نکتائی ویلی نا وی زکا چه تا لاسونا اوچت کے نو دیکی دی دا غیر اللہ نا لوئی نی پکڑلا چه دا اللہ نا علاوہ اسو کم لوئی نمانم نبیاوی اللہ اکبر صرف یو اللہ لوئی منم تا یو دو پیری دی سنیتو تانا دا مانزتا چه تا دا منز پا خون پوشی چه لاس اوچتای دی سی دیکڑا وی دا اللہ نا علاوہ می دا طول خلقو نا لوئی نی پکڑلا نما نما بلوئی پیاوی اللہ اکبر نو اللہ لمی لوئی ثابت اکڑلا دا غیر اللہ نمی نپی اکڑلا او اللہ لمی ثابت اکڑلا تب یا من شورو کہ چی دے پخوت بریوزی نا براشی امام بولاڑی نیم بٹی چھوی اللہ اکبر دا من ندے شوی گورے علماء نتپوسو کہ خوا تکبیر تحریمہ دا پار قیام ضروری دے چاچی اللہ اکبر ویو دے والار نو نو دا منزی ندیشی نو دا آغی ارکی برا روانی چی امام رکول تلی دا ارن ٹیٹ شی وی اللہ اکبر نو دا قیام چی دے دا دا پارت دا تکبیری تحریمہ دا پارا قیام شرط تے شرط